салому дуруди бепоён нисори якояки шумо дӯстони гиромӣ хуш омадед. Сартарош теҷа якум лайк. Салому алайкум. Ва алайкум салом. Хуш омадед бародар Сартарош теҷа дастархони зебо. Салом, чӣ ҳол доред ҳама каса? Ва алайкум салом. Шукри худо хубем тенҷем. Шумо нағзен хубен? Дуюм лайк. Ташаккур барои лайктон. Хуш омадед. خب دوستان گرامی درس زبان روسی است از کتاب داروگا в Россию. خب یک لحظه از کتاب داروگا в Россию کتاب یکمش. خب از این китоб учебник русского языка, элементарный уровень. Хо, дастархон зебо хуш бошед. Саломат бошед. дастархони зебо эфири гузашта то саҳифаи чанд рафта будем? дарси забони русӣ. خب فکر میکنم تا اینجا را گرفته بودیم. خب بله تا صحیفه 9 گرفته بودیم و گفته بودیم که از صحیفه 10 آغاز میکنیم. خب شروع میکنیم. در اینجا اگر دیدسته باشین گ و ر آمده است، یعنی گراماتیکا را در نظر دارد. گراماتیکا یعنی دستور زبان، قاعده های زبان و گاهی صرف و نحو هم نیز میگویم. alla tam یعنی alla اینجاست، اونجاست. ایوان тут یعنی ایوان در اینجاست. انتون دوما یعنی انتون در خانه است. дом خانه، منزل. дома در خانه. خب слушайте, повторяйте, читайте. یک بار نپرسیدیم که آواز هست نیست، یگان کس هست. آواز نغز است. دسترخوان زیبا یعنی که سرتراش هم اینجا باشین. فرهاد حسینов ассалому алайкум ака, чӣ ҳол доред? Ва алайкум салом. Шукри худо хубем тенҷем. Шумо нағзен созен. Табрик 904 подписчик гирифтем. Бале 134 учидами 914 истодагием. Ман 900 омад. хай шукрам қашам. вақте видеоҳои нава нигаҳ мекунем 280 300 обуначӣ доштем, подписчик. 10-15 нафар дар эфиро меомадан. ҳозир 900 нафар аст, 2-3 нафар меояд. ман нав аҳамият додам. бале дастархон зебо, ҳоли ҳамаш мешавад муаллим, ғам нахӯред. бале иншоалло ососта мешавад. ассалому алайкум ба ҳамара. Ва алайкум салом Дилшодҷон, хуш омадед. чӣ ҳол доред? хубен тенҷин? дарси гузашта ба филм набудед? забони туркӣ буд, дина забони туркӣ буд. бале
دلشد جان معلم رحمت شما چیکار برای شکر خدا خوب تنج خوبم تنجیم امیر نه گفته بودم که بله معلم در درس پیشینه نبودم که کار داشتم بخشی فهمو بخیر است نه امیر گفته بودم که 300 ابوناچی داشتیم 300 подписчик تو 10 نفر 15 نفر می اومدن شما از جمله اون 15 نفر بودین 10 نفر 15 نفر اکنون 900 شده است 3-4 کس میاد شاید یکان مشکل در درسای ما که شاید خوب فهمونده نمیتونیم یا که درسا روزی بدن خب فردوس مومنوف سلام سوزک و علیکم سلام شکر خدا خوب تنج شما سوزن تنجین خوش آمدین فرهاد حسینов خوش باشید پایزیبا بحریدین رویموف سلام و علیکم سلام خوش آمدین برادر بحریدین خب ساعت 8:10 شد از کتاب شروع میکنیم درسی گذشته تا اینجا آمده بودیم خب از اینجا آغاز میکنیم دلشد جان معلم دیگر آدم ها با کنکورس های پلاتنی میروند میگیم ما هم درس ها را پلاتنی کنیم چه فکر داری دلشد جان؟ یعنی بگیم که کسی درس میاد میخونه با پولش میتیم معلم تبریک با چی گرد از تبریک دارین؟ با چند زبان ها تبریک نوشتنی بودم لیکن درس حل شد سلامت باشین تبریک برای نهضت شوی گفته هستین که یکون مناسبت دیگر است نه درس برای خدمانه نه درس برای سوماکش که نگفتین نه گفتین بله برای نهضت فهمو نهضت خیلی شد که اگر خطا نکنیم 5-6 روز شد 5-6 روز شد نهضت شویده خب خیلی سلامت باشین قبول از تبریکاتون خدا کنه که تا همه آخری سال 1000 شیم 1000 بعد نخواه که 10 نفر برای آموختن نویه 10 نفر برای دستگیری نویه 1010 101 خب معلم من نو دیدم که 900 подписчик شد فهمو خب پیشکی در درس‌های پیشکی هم گفته بودیم که یعنی در اینجا یعنی گ و ر هست گ ر گراماتیک رو در نظر دارد و یعنی یک جزء گراماتیک است مثلا خب در اینجا میگوید الا تام خب در بین چرا یک خط آورده است ما میتونیم جایهای اینها رو عوض نماییم دلشد جان ما تا وقتی که زنده ایم انشالله دستگیریتون میکنیم سلامت باشین تشکر زیاد تشکر برادر جان ما در این بین یک خط آورده است به خاطر که جایهای اینها رو میشود که عوض کرد مثلا میتوانیم بگیم که الا دوما یا الا توت الا تام یا اینکه ایوان تام ایوان دوما ایوان توت انتون تام انتون دوما خب اگر از این رسم ها اهمیت دهیم مثلا اینجا دختر است سیب از درخت میوه چینده ایستاده است
مثلا میتونیم بگیم که الله там یعنی الله در اونجاست. خب از روی رسم یعنی کمی دورتر است. و از همه نزدیک مثلا این شخص است، میتونیم این رو ایوان گوییم. ایوان тут، ایوان در اینجاست. و در خانوادگی را میتونیم بگیم که آنتون дома یعنی آنتون در خانه است. دوم خانه منزل، дома یعنی در خانه در منزل. اما به همین شکل باز شکلی جمعی دوم هست. مثلا ادارینی در اخیر میاد دما، دما کشید خانه ها میشود. خب این موضوع جمع ها در درسی اگر خطا نکنم از روی کتاب، حاضر ما در درس یکم هستیم از روی کتاب، از روی ویدیو نه، از روی کتاب در درسی یا پنجم است یا ششم است. خب در اینجا دسترخوان زیبا انشاءالله، دسترخوان زیبا ما رو دستگیری میکنیم. سلامت باشین، تشکر زیاد. دلشاد جان بله افای زیبا، فرهاد حسینов ما رو دستگیریتون میکنم انشاءالله نصیب. خب یکم کستون اگر البته نمیخواهم یکم تکلیف براتون بار کنم، یعنی میگن اون چیزی که خدمت میکنیم بدون بدل باشه خوبتر است. یعنی وقتی ما درس میتیم، درس یعنی رایگان است، رایگان خوب، یعنی باز یک چیز دیگه طلب کردن در راستی وجدان ما نمیبرداره. اما کسانی که میخواهند، یعنی ما البته برای کسانی که میخواهند برای دستگیری یکون پلیلیست رو مون یکون دستگیری کنند، باز نقصتر میشه که تستر به چیز میرسیم، مره میگم. خب این یک چیزی چی بود اختیاری بود. کازان تیجه افای کازان آمدن. السلام علیکم دوستانی عزیزم، همه کس خوبه نغزین؟ و علیکم سلام افا جان، شکری خدا خوبیم تنجیم، شما سازین خوبین؟ خوش آمدین دسترخوان زیبا. و علیکم سلام، خوش آمدین افای کازان. کازان تیجه ششم لایک مرا قبول کنین. قبول است و خوش آمدین باری دیگر. تشکر زیاد افا جان. خب در اینجا گفتیم слушайте. خب слушайте, повторяйте, читайте, یعنی گوش کنین، تکرار کنین و بخونین. Это она, یعنی این انا است. انا тут, انا هر دو یک خیل تلفظ کرده می شود، اما اینش اسم است، اسم خاص است و اینش جانشین است، جانشین شخصی. انا یعنی وای. انا тут, وای اینجاست. Это Иван, یعنی این ایوان است. Он дома, وای در خانه است. Anna и Иван дома, یعنی انا و ایوان در خانه هستند. Мы тут, یعنی ما اینجا هستیم. خب فرهاد حسین سلام اپای کازان. دلشاد جان معلم تلفن خودم ضریعتش زود تیار می شود، لیکن با تلفن های دیگر دستگیرتون میکنیم انشالله. نصیب. تشکر زیاد. یک چیزی گفتم، یک چیزی اختیاری، بعد یک یعنی اونقدر مهم نیست اگر تلفناتون بند باشه و یکون چخیلی گفتین ضریعتش چی باشه، یکون جای چیزش نیست. خب мы тут یعنی ما اینجا هستیم. Посмотрите на рисунок, یعنی بر رسم نگاه کنین. Скажите, بگوید. Где дом, یعنی خانه منزل در کجاست. Где Антон и Иван, Антон و ایوان در کجا هستند. Где Anna و انا در کجا است. Это Антон. این سهی که در بالای کلمه انتون هست. فرهاد حسینов برای دستگیری میکنیم. سلامت باشین، تشکر زیاد. فاضل جان official سا نوشتین، شاید سلام در نظر داشته باشین. سلام و علیکم سلام، خوش آمدین برادر فاضل جان. فرهاد حسینov تو монетизация تو گیجان شدنش دستگیری تون میکنیم. تشکر زیاد برادر فرهاد جان. دسترخوان زیبا. و علیکم سلام فاضل جان official سلام و علیکم سلام، بار دیگر خوش آمدین. سیرگاش تیوی سلام علیکم سوزین خوبین. و علیکم سلام، شکری خدا خوبیم تنجیم، شما سوزین تنجین. خوش آمدین همه کسا.
خب eta Anton این رقم 3 که در بالای هجای دویومی کلمه آنتون آمده است این اینتوناسیون کنسترکسیا قسم سیومش یعنی جمله سوالی می شود. مثلا جمله عادی باشد اگر میگیم eta Anton، اما در اینجا نگاه کنیم که 3 در بالای آنتون آمده است، پس جمله سوالی است. مثلا eta Anton da eta on. خب یعنی این آنتون است، بله این آنتون است، بله این وای است، eta on. خب و علیکم سلام، خوش آمدید. سیرگشت تا سرخانزی بگفتن دلشاد جون official سیرگشت تیوی خوش باشین. بحریدین ابراهیموف معلم گپورا نخونده درس دوام تین. خب مایلش انشالله ما میگیم کم کم بخونیم که یکی یا اون کس خفه نشود، به اون خاطر گاگو نظر میکنیم. خب از این پس کوشش میکنیم که درس دوام تیم و کامنتارا را در اول افیر و در آخر افیر بخونیم. گفت شما درسته، وقتی انسان درس که شروع کرد باید که درس دوام تیه، زیرا که در بین درس اگر موضوع تغییر یافت خاطر دانش آموز زبان آموز پریشان میشه. درست میگین. خب اینجا چخیلی گفتیم در باره تریت اینترناسیونال کنسترکسیا گپ میرود. این بخش سوالی است گفتیم و در اینجا باز چند تمرین دیگه آورده است. مثلا eta Anton eta Anna lampa tam. وقتی که آخر جمله کشیده شد پس وای جمله سوالی می شود. همین جمله ها را اگر ما آخرهایش را نکشیم، بلند تلفظ نکنیم، جمله عادی می شود، یعنی جمله تصدیقی، یعنی که جمله خبری میگویند. جمله خبری می شود. مثال eta Anton eta Anna lampa tam، یعنی چراغ در آنجاست. اینها جمله خبری شدن. بنابراین این اینترناسیونال کنسترکسیا بسیار بخش مهم است. یعنی پروی اینترناسیونال کنسترکسیا جمله خبری عادی را در نظر دارد و اینترناسیونال کنسترکسیا قسم دوم جمله تأکیدی را در نظر دارد و قسم سوم اینترناسیونال کنسترکسیا جمله سوالی را در نظر دارد. خب eta Anna برای چی جواب ها را دو بار آورده است، یعنی یک خطچه کشیده در اینجا، به خاطر که ما میتوانیم دو خیل جواب دهیم. مثلا وقتی یک کس گفت که eta دلشاد، میتوانیم بگیم که da eta دلشاد، یعنی که da eta on یعنی جانشین شخصی دوم جنسی مردانه eta on. مثلا یعنی که مثلا اگر زیبا بگیم eta زیبا da eta Anna، یعنی میتوانیم هم جواب با اسم خاص جواب دهیم و میتوانیم با جانشین شخصی جواب دهیم که بله هوای است. Anna دوما وای در خانه است، وای در منزل است. da دوما بله در خانه است. da Anna دوما. یعنی وقتی که یک نفر پرسید که انا دوما یا که تی دوما، ما میتونیم که بگیم که دا دوما بله در خانه است و میتونیم جانشین شخصی رو بیاریم، بله وای در خانه است. یعنی با دو شکل میتونیم که جواب بدیم. خب در اینجا میگه سراونیت مقایسه کنید. سراونیت مقایسه کردن. سراونیت فعل امر است، پاویلیتل نکلنینی است، یعنی فعل امر، صیغه امر. و در اینجا پروی اینترناسیونال کنسترکسیا و در اینجا باشد تریت اینترناسیونال کنسترکسیا، یعنی باید که فرقیت اینها رو ما باید مقایسه کنیم، یعنی اینش از اینش چی فرق دارد. مثلا در اینجا میگه eta Anna نگاه کنیم، یعنی یگان جا کشیش ندارد، یگان چیز ندارد. eta Anna. اما اگر طرف دستی راست رو نگاه کنیم eta Ivan. خب دوستان روز یک لحظه یک قلم بگیرم. نگاه کنیم جمله عادی یا جمله خبری همین راست میآید.
خب یک کمی پایان میفروید. مثلا ایتا آن. اما جمله خبری، جمله سوالی، معذرت جمله سوالی راست می آید کمتر بالا می رود. بالا یعنی آواز بالا می رود. خب انا همین علامت جمله سوالی شد الکی. ایتا ایوان دلشاد جان she is at home. دلشاد جان اگر جمله سوالی دو دسته باشین is she at home باید بشود. is she at home به خاطر چی؟ به خاطر که یعنی verb to be در اول اومد جمله سوالی میشود. همین است. اگر جمله سوالی نباشد پس جملتون درسته، یعنی she is at home یعنی وی در خانه است. اما جمله سوالی رو در نظر داشته باشید is she at home. is she at home نیز میشود درست است و میشود که is she home بدون at، یعنی هم at درست است اما این فقط درباره کلمه خانه است، در دیگه کلمه ها نه. یعنی در خانه ما میتوانیم با at بگوییم و غیر at. خب فرهاد حسینов دلشاد who in the home کی فرهاد جان شما باید که who is باید بیارین. who is in the home و خاطر که در اینجا verb to be از بین رفته است. در جمله های سوالی چرا verb to be باید بیاریم؟ who is in the home. خب دلشاد جان رحمت معلم که درستش به من گفته. سلامت باشین. خب یک درسی بگیم همدیگه را کمک میکنیم. گوه میشد ما خطا میکنیم شما کمک میکنیم. گوه میشد که شما شاید که سراسیما میشه یا که کلاویاتور نادرست پیشنهاد میکنه ما یاردم میکنیم. فرهاد my girlfriend. خب دلشاد اینجا فرهاد سوال کنه. دلشاد who is in the home. دلشاد جواب دادن فرهاد my girlfriend. خب دلشاد جان منظورتون چیه در اینجا؟ یعنی خب معذرت که خواهشی که برادر باز با اینو بعد نگرفتیم، به خواهشی برادر کامنت رو در اخیر میخونیم. از زبان روسی پریدیم در زبان انگلیسی. خب جمله سوالی و جمله عادی رو نگاه کنیم. یعنی ایتا آنا، ایتا ایوان جمله سوالی شد. آنا دوما و آنا در خانه است. ایوان دوما جمله سوالی شد. تام دوم اونجا خانه است. تام ودا یعنی اونجا آب است. خب فهمو. آنتون دوما. خب نگاه کنیم جمله سوالی همین علامت سه در بالای چی آمده است؟ در بالای کلمه دوم آمده است. وقتی که در بالای دوم آمد پس جواب نیست باید که با دوم جواب دیم. یعنی مثلا مثال بیاریم آنتون دوما دا اون دوما بله وای در خانه است. اما در اینجا نگاه کنیم جمله علامت سه یعنی رقم سه در بالای آنتون است. پس یعنی اینترناسیونال کانسترکسیا قسم سه در آنتون باید کشیده شود آواز. این خط تلفظ میکنیم آنتون دوما دا آنتون. یعنی وقتی که ما پرسیدیم که مثلا فرهاد دوما دا اون دوما این خط جواب میدیم. اما یک نفر گفت که فرهاد دوما یعنی کشیش در بالای فرهاد صورت گرفت. مثلا در بالای کلمه فرهاد کشیش. پس فرهاد هم میکشن دوما را نمیکشن، مثلا بلند تلفظ نمیکنن. یعنی کلمه فرهاد رو بلند تلفظ میکنن، کلمه دوما رو پست تلفظ میکنن. مثل این فرهاد دوما دا فرهاد. اما اگر بلند تلفظ کردنی کلمه در بالای دوما آمد مثل اینکه دلشاد دوما پس در اینجا نمیگیم که دلشاد میگیم که دا اون دوما یعنی که دا دلشاد دوما یعنی کشیش
یعنی همون بلند تلفظ کردن در بالای کلمه دوم صورت گرفته است. خب نمیدونم فرقیتش فهمیدین نفهمیدین، راستی همین قدر فهمیده تونستم. خب در اینجا باز خوبتر میفهمیم. مثلا در اینجا نگاه کنیم دوم تام تام دوم، دوم تام تام دوم. اکنون فرقیتش رو ببینیم. دوم تام دوم تام دوم تام، یعنی یک کس سوال میکنه که خانه اونجاست، خانه اونجاست، خانه اونجاست. پس سوال درباره چی است؟ مکان هست. یعنی نگاه کنیم اینترناسیونال کنسترکسیون قسم 3 در بالای تام آمده است. یعنی خانه اونجاست، خانه اونجاست. پس جواب میتیم دا تام، دا تام، بله اونجاست. اما اگر سوال دهنده کلمه تام رو نکشید و کلمه دوم رو کشید، مثلا تام دوم، تام دوم اونجا خانه است، یعنی سرای نیست، مثلا اوغل نیست، دیگه چی نیست، خانه است اونجا، تام دوم. پس جواب چخیل میاد؟ دا دوم، دا دوم. یعنی این رو نگاه کنین که در اینجا دا تام اومد، در اینجا دا دوم اومد. وگرنه هر دوش قریب که سوال متشابه هم مانندن، یعنی دوم تام تام دوم، یعنی هر دوش درباره خانه سوال درباره خانه است، یعنی موضوع درباره خانه است. اما اگر خوب دقت بتیم یکمش درباره مکان هست، جا هست، اما دویمش درباره خانه است. یعنی دوم تام یعنی خانه اونجاست، یعنی انیق همونجای خانه. پس میگن که دا تام. اما اگر گفتن که تام دوم، تام دوم، پس اینجا سوال درباره مکان نیست، درباره خانه است. یعنی در اونجا اوغل نیست، مثلا سرای نیست یا که مکتب نیست، دیگه نیست، انیق خانه است. مثلا دا دوم، در اینجا با دوم جواب میدیم. جون رحمت معلم که در همه افیراتون نامی ما رو میگیره. سلامت باشین. یعنی خوب دیگه همینجا کسی که باشه ناموشون هم میگیریم، موضوع باز فهمتر میشود، در ذهن انسان خوبتر میشینه. Слушайте, повторяйте, читайте. Это Иван. خب در اینجا الکی علامت نگذاشته است، مثلا در بالای ایوان است یا که در بالای ات است، در اینجا باشه در بالای دوم است یا که در بالای ان است، نگذاشته است. ما باید خودمون بفهمیم که همینجا موضوع در بالای چی است. مثلا ات ایوان جمله تصدیق، جمله خبری است. خب ات ایوان، خب اینجا در بالای کلمه ایوان 1 2 3 اومدگی نیست. پس ما باید معین کنیم که ات ایوان یعنی که ات ایوان خیلی است، یعنی از همین دو یکش درست است مثلا. پس در اینجا اول جواب رو نگاه میکنیم دا اون، پس میفهمیم که سوال درباره کی است؟ ایوان است. ما باید ایوان رو کمی بلند تلفظ کنیم و کمی کلمه رو کمتر بکشیم. مثلا ات ایوان دا اون، دا اون. خب اکنون اینجا رو نگاه کنیم. اینجا سوال درباره ایوان بود. انا دوما، انا دوما جمله خبری، انا دوما یعنی انا در خانه است. جمله خبری، جمله سوالی انا دوما، انا دوما. در اینجا الکی کشیش در بالای کلمه دوما صورت گرفته است. چخیل ما شاید نفر پیدا کنه سوال بتیه که مثلا نه در بالای انا هست نه در بالای دوما هست رقم. از کجا فهمیدیم؟ از جواب. یعنی جواب رو نگاه کنیم دا دوما، دا دوما، بله در خانه است. پس کلمه دوما رو میکشیم. مثلا انا دوما دا دوما، دا دوما. اگر کشیش در بالای انا می اومد مثلا، یعنی مثال، همچون مثال انا دوما، پس جواب چه خیل میشید؟ دا انا، دا انا ای خیل میشید. اما در اینجا کشیش در بالای چی از کلمه دوما. خب ماما تام جمله خبری ماما تام، ماما تام. در اینجا کشیش در بالای تام است. دا تام جواب بله اونجاست. لامپا توت یعنی چراغ اینجاست. لامپا توت، لامپا توت یعنی کشیش در بالای لامپا است، یعنی در بالای معذرت در بالای توت هست، توت. اما می شود که در بالای لامپا نیست باشد. مثال لامپا توت، لامپا توت اینش هم جمله سوالی است. لامپا توت اینش هم جمله سوالی است. ما چخیل فهمیدیم که کشیش در بالای توت است؟ از جواب. مثلا دا توت.
лампа тут да тут. Агар кашиш дар болои лампа бошад чӣ? Лампа тут. Пас ҷавоб чӣ хел мешавад? Да лампа. Да лампа. Ин хел мешавад. Хоб, посмотрите на рисунок и задайте друг другу вопросы. Яъне мегӯяд ба расм нигоҳ кунед ва ҳамдигаратонро савол диҳед. Образец яъне намуна. Это дом, да это дом. Иван там, да там. Намедонам ин мавзӯъ фаҳмо шуд нашуд. Аз 10 ки чанд фаҳмид ин мавзӯъро? Яъне мавзӯъи ҷумлаи хабарӣ, яъне ҷумлаи оддӣ аз ҷумлаи саволӣ ва ҷавоб додан мувофиқи савол. Яъне он кас аз 10 хол чанд фаҳмиден? 5 фаҳмиден, 3 фаҳмиден, 8 фаҳмиден? ягон майда агар фаҳмида бошен давом битем, агар нофаҳмо бошад гумон дорем ки иншоалло ки фаҳмидагӣ ҳастен. Дилшодҷон, ман фаҳмидам. Беҳтарин. Хеле хуб. хоб 9 беҳтарин. Фарҳод Ҳусейнов 100% фаҳмака. Беҳтарин. Хеле хуб. хоб аз 5 нафар 2 нафар ҷавоб дод. ягон кас дига ҳаст дӯстон? паси парда да ягон кас ҳаст? хоб 35 дақиқа шид ва филм ки кифоягӣ мекунад. хоб инҷа бояд кор кунем. ё навишта шудан. Фирдавс Муъминов, фаҳмоҳай давом диҳед. Мегем ҳаминҷа ки қарор кунем ба хотире ки 35 дақиқа шуд. Чанд саҳифа гирифтем? ду саҳифа гирифтем. Саҳифаи 10, саҳифаи 11. аз дарси оянда саҳифаи 12 мегирем. Саҳифаи 12. Саҳифаи 12. Тамрин кор мекунем бо ҳам, яъне ин навиштагиро кор мекунем, асар бо ҳам кор мекунем. хоб, дар ҳамин ҷа дар бораи чизи англисӣ як савол, як чӣ буд амро имкон боша агар розӣ як дақиқа. хоб, who is in the home? хоб, Дилшодҷон Фарҳод, my girlfriend. Фарҳодҷон, шумо навиштем ки Фарҳод ба ман пурсид ки кия дар хона. Ман ҷавобаш додам ки дугонаам. Дилшодҷон, шумо зан ҳастен? Яъне мақсад ба фикри ман мард будин, не ки дугонаам дар инҷа навиштем. Дар инҷа навиштем дугонаам. Ба он хотир мақсад пурсидам ки шояд ягон кас дига дуромадагия ба номи шумо масалан. Дилшодҷон, муаллимҷон ҷон саломат бошед. Афай Лола омадан. Очай Лола, салом ба ҳама. Нуҳум лайк. Ва алайкум салом. хушомаден Очай Лола. Дилшодҷон, не ака, ман мард ҳастам. Онҷа дугона навиштем, ба ҳамин хотир дугона навиштем, баъд girlfriend навиштем, дугона. Агар дӯст дар назар медоштем, масалан boyfriend мешид, ё ки friend мешид, масалан friend мешавад. хоб, Дилшодҷон, окей. Фарҳод Ҳусейн фаҳмон. Дилшодҷон, ранги апай пенза дар як эфир гуфтанд ки кае биём Дилшод ва Блекси инҷо шиштагиянд. фаҳмо. хоб, бародар Фирдавсҷон, Фарҳодҷон, Дилшодҷон, дар ҳаминҷа дарси имрӯзаро ки ба поён мерасонем. Ба хотири дароз нашаванд, иншоалло бо аз дарсҳои оянда бо давом медиҳем. Дилшодҷон, не аки дугонаи модарам. Аки дугонаи модарам. фаҳмо.
خب فردوس مومینов устод пагоҳ соати 8 бегаҳ эфир мешавад. Бале, ҳар рӯз соати 8 эфир аст, аммо пагоҳ савол-ҷавоб аст. Пагоҳ савол-ҷавоб аст, барномаи 40 савол аст. 40 савол дорем. Касе ғолиб биёяд, 500 рубли русӣ мондагӣ аст. Як бародар мукофотпулиш 500 рубли русӣ аст. Марҳамат кунед, пагоҳ соати 8 биёен, худро бисанҷен. яке мебинем ки ғолиб омаден. муаллимҷони ҷони ман, лабай Дилшодҷон, муаллим гӯен ё ки ҳамин ака ё додар, агар майда бошем ва шумо додар гӯен, калон бошем, хеле акан мешавад. рости ҳамин калимаҳои муаллиму устоду ҳамин чизо он қадар хушмо намеояд. ростша бигем, ба хотири кори ба дараҷаи муаллимии устозиёл нарасидем. 1001 камбудӣ дорем. ҳамин хел бародар Фирдавсҷон, пагоҳ эфир дорем, соати 8 аст. барномаи 40 савол аст. Фарҳод Ҳусейнов, раҳмат ака бародар, саломат бошед. ба шумо раҳмат ки омаден, қадр карден ва дар фикри донишу илму кор кардан аз рӯи худатон ҳастен, яъне дар фикри пешравӣ ҳастен. Дилшодҷон муаллимҷон, кае ки 1000 подписчик шавад, дар як рӯз 2 бор эфир кунед, ки монетизатсиятон пур шавад. насиб иншоалло кунам. Сентябр бигзара, камтар коромон зиёдтара. ҳамин тобистон коромон зиёд мешавад. коромон зиёдтара. Сентябр шояд октябрда баъд бо ҳар бега масалан 2 дарсӣ шояд ки пешниҳод кунем, яъне русӣ англисӣ, туркӣ русӣ, ям хеле 2 дарсӣ. Фирдавс Муъминов, фаҳмо устод, раҳмат, саломат бошен. Очаи лола, майли хайр, нағз монед, саломат бошен. Очаи лола, ташаккур барои омадантон, дастгиритон, дастархон зебо, раҳмат барои дарс, миннатдорам. Саломат бошен. ба шумо ҳам раҳмат ки омаден. Дилшодҷон муаллим, охир мо наметавонем шуморо ака бигӯем вақте ки муаллим ҳастед. чиба мешавад ака? барои ки мо муаллим нестем ки охир муаллим дар мактаб муаллим. хоб хайр, муаллимам гуфтед, муаллими тоқа бигӯен беҳтар мешавад. хоб, дар ҳаминҷа хайрихуш мекунем дӯстони гиромӣ, бародар Фирдавс, Дилшод, Фарҳод, дастархони зебо, очаи лола, ҳама каса дар амони худо бошен. Ташаккур барои омадантон. эй мардуми бедор, паноҳтон ба худо, то дидани дидор, паноҳтон ба худо. то фардо, то барномаи 40 савол. Худо нигаҳдор. дар барномаи 40 савол мунтазиртонем. муаллим махфӣ набошад, чӣ хеле кор мекунед, ки дар сентябр коротон бисёр аст. посбонӣ гуфта будем ку, посбонӣ дар сентябр не, дар тобистон худаш аз моҳи май сар мешавад. кори мо моҳи май сар мешавад то май, июн, июл, август, сентябр. бигем ки коромон камтарак серкортаре мегем да. ака номуш посбонияи баъзе вақт масалан гуловтия я баъзе вақт ягон ҷо роӣ мекунанд. хеле коромон хулоса зиёдтара, ба хотире ки чихел гум дар як минтақаи туристием, сайёҳием. сайёҳҳо бисёр меоянд тобистон. ба ҳамин хотир гоҳо ба ҳайси тарҷумонам кор мекунем, гоҳе ба ҳайси боғбонам, гоҳо ба ҳайси посбонам, ба ҳайси қалаврам, ба ҳайси намедонам, ба ҳайси чанд чиз гоҳо мешавад ки кор мекунем. ба ҳамин хотир коромон зиёдтара. вақте сентябр ки мераванд, баъди сентябр оқадар турист нест, сайёҳ нест, боз камтар мешаванд коромон, масъулиятамон камтар мешавад. Дилшодҷон, худоҳофиз. Фарҳод Ҳусейнов ака, шумо фақат мегӯем ки муаллим нагӯем, устод нагӯем, барои ҳамон ака мегӯем. хоб, беҳтарин мешавад, ака кифоя аст. Дилшодҷон, барномаи 40 савол беҳтарин аст. Саломат бошед.
خدا کنه که بهترین شود. دلشاد جان فهمو معلم، دلشاد جان فهمو معلم، به شما برای کار، با شما نیز برای کار موفق و مایه سربلند باشین. خب یکان کس اگر یکان چون نوشتنی نباشه خدا نگهدار. افیر بعد از 10 ثانیه قطع میکنیم. رحمت معلم سلامت باشین. به شما هم رحمت.